وشکل عیسیٰ علیہ السلام مبارک درکات منداکر رب العالمین جل جلالہ تا درخواست کئی نمبر کی دادا چپل قوم تیوی چی قوم تاکو درخواست دا خوانشی کرے گا میدی کوئے خویا ساتے قربان نمبر دیش دیش وزی روجی انہی سے روجی بنی ہوئے اور شکل دا نفل ادا کل دا اللہ پا دربار کے بیا دعا کئے کریم آئے دا کریم لفظویب کنا یو برگری بلو دی تاکی طرف دا دلیو داکا زوتی تا دا کم زیوی زد شیرپو اول دن کی وی خواه بیا که شرپو ایجاب وی شیب دانا زیده کم بی یاو وی روی دا کریم لفظ چی وی والله وی سم وی لما دا دی ما ودا سو سانگوی بیا بندا چی سو پخوده مہینی نو سنگی با کدا شنه دا ایڈی استا پا ایمان کدا تتس نمشی پاکی بازی اگا قریب بدن نہ دیدو چی چوک بلدی دا اگا باخا مخا بدن کی حرکت رازی عیسیٰ علیہ السلام دعا کئی دعا کے نویلوے اسائی اللہ تعالیٰ دوئی اللہم ربنا انزل علینا مائدتا من السماء تکون لنا عیدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين ابراہیم علیہ السلام دا خودینا در رزق درخواست کی معلوم ادارا چی چاہتا سا مسئلہ رازی دا مونگ دیکھ کلی خودینا بہتر پکار دیکھ کلی رحیم دی رزاق سب دی دا محبت رزاق سب دی اللہ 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 پا ایمانی دیتا ہوئے چی کسڑی دسوی لوادہ کئی کنے یو وخروٹے با خلق لور کی غبم لگ کسانو لتمام خلق لخونشی ورکول خاص خاص کسانو تبا کھاٹو نولیگی اور جی ما خامشی کنا دا پاسی دونی رزق دیتو ایم یا اللہ کریم رب دا خرچ تروزی رسانی خلق لرزق ورکی و سپوری لاستڑی شوی دی خدایا تصور انویز آتی کہ انسان لے در رزق اختیار ورکڑے وی زموستا با پاکی سہاگو اخرچی اللہ روزی رسال طولوئے الحمدللہ عیسیٰ علیہ السلام مبارک دعا کرلا اللہ دیکھ ریلوی شان پروت دل اے پروردگارا اے پروردگارا زیرم چکے میں انسان پسیمہ رو کی دے خود خودیتا آوازو کی ولی ما خودے ہوتا آواز شکے ولی بدل درخواست اللہ نے قبلے چکل دوی کریم ربا اللہم ربنا عظمہ پروردگارا انزل علینا کریم رب دخبل جنام رب من نازلکا مائدتا من السمائی یوم زیدار اخوان شاہ دا برکت نڈک اخوان شاہ صد میرا بانا نڈک اخوان شاہ دا دعامن نڈک اخوان شاہ اے کریم رب دا طرف آسمان نازلکا کریم رب چی ہر کلک ما بانی دک اخوان شاہ نازلکی تکون لنا کل دا خوان شراشی کنا
منگو دا دولا خوشحال جو چه خدایا دا قروز با ما بانے دا اختر وی دولا خوشحالی بی چی ما بانے بدار وزی دا اختر وز بی کہ کل رب العالمین جل جلالہ ہوئی اللہ دا خوشد دا بدا خوشحالی یہ وزار وی ذکر زمانہ کسانو مطالبہ کرده دا درخواست رب العالمین تا یا اللہ جل جلالہ زتا تکوما او بیا دعا کیشی دا غورس بزمانہ پارا خطروی او بیا دعا کی اے دائی دلنا لی اولنا یو ترجمہ دادا چه خدای دا دی موجوده و خلق دا پارا بمدا خوشحالی وی چه کم کسان را روان دی غیده پارا بم خوشحالی وی عبداللہ ابن عباس چه دتا دا مدینی جانان دعا کرده دا دی پیسوی لکن لگ دا محبت لکن مقصد داری جتا زوئے جے لکن دا نقطے میں خور کی دیدہ جی موری سے کبھی ہوئی استاد اخلصو کا سبحان اللہ ہوئی تو رضی قلن عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمائی دا ترجمہ کئے قدیم فصل دا قرآن دیو دا مدینید جانان مبارک پا دعا بانی دا ملکی دا اللہ رسول اچھی ہر کلدہ خوان چنا دلشی لی اولنا و آخرنا اول ارزل چکم پینڈ دے تکین اصلا او دا پینڈ تکم کسان کین اصلا لکہ خیالن کی اول پینڈ کی عرص مزیدار وے پدوے مکی بیا داغین مزیدار و پسی بیا خوش اکثر اخیرت نشی اگر تا خوروا کی دیوی سے خپنشی نا وقت شوی دے جواب رکھے کر ویسے خپنشی اخیر رکھے کنا اب بیا خپنشی جی بدا لگا خوروا پاتے شوی ہوگا اور کسان دی دیر مو کسان لگو طویلو کو کسان دیر راگا نا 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 دعائیو کچھ یا اللہ کے اول بینک مناستدا یا اللہ غید پارا بندگ دعاوے خو یا اللہ کریم رب چکم کسان خیر کے پارے چیدہ محسوس نکی جی یا اللہ یوشن ورطروانوی یہ رضی عبداللہ ابن عباس تماڑی رو دعا کری دا جگہ شدہ ترجمے ہو کتم آکا نا نو مادتم دعا کو خود تفسیری مظہری مبارک تم امنی رو دعا کا فیصلہ اللہ پانی پتی مبارک تم خود دلڈیر خیر در کشدہ نکتی چیڑی او دا نوڑے مولا خلق راکے او زیم اشارو من خلقو لے ورکوما دا خلق تی خبر شید خود دا محبت او دمینی نا او دا پیغمبرانو دا شان نا چا اللہ نبی مبارک لکم شان پیغمبرانو لکم شان و کمال ورکوما یا اللہ کریم ربا چیدہ قوان چا یا اللہ اکل نازل کی آیتا ملکا داب مستاد قدرت نخوی یا اللہ کریم رب زمونتا داب رزیم نخوی کرنا او بیاوی ورزقنا ورزقنا یا اللہ ممل رزق راکا یا اللہ ممل رزق راکا اللہ تعالی جل جلالو توی واللہ خیر رازقی اللہ جل جلالو دیر خروزی رسان دے در ٹولونا ورروزی رسان دے در ٹولو خلقنا دا سے دکر دے بہترین روزی رسان دے اللہ پاک انسان سنت و آن برکے دعاو شو جی بیدار شے دعا سے شوا کسا کسان بی بی ندی کی ندیبا بیچو شوا او کن لگو جان ماتے خیلہ کا دعا سے شوا دعا چوکا دا کسی زمان دا کسی جوندی کس خوخی خواہ آجی دا کہ وی تاسوی جی نظم بیا دوبارہ دا سارا کو مانو بس کار بانو کو تا بس بیا خبر دا سارا کو مانو لگ بیدار شی جی نور بیدار یہ خدا سے لگ نور چابک در کو ما زمون مرگرو کی خبری پکار دی خواہ دی کہ قریب ناستی کہ خیر انشاءاللہ دبار کر بدا مرد مجاہد کلندری کہ خیر انشاءاللہ لگ دولت اخلاصون سبحان اللہ درخواستو شو راضی شی دعا کئی نولی بد پیغمبر دعا اللہ نقبل لے سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مبارک فرمائے
کم وقی دعا شولا اللہ جبریل علیہ السلام راوڑی گلا عیسیٰ علیہ السلام طرف دا اسوان خوان چرا روان دا درخواست قبول شجی درخواست قبول شد دا سورة معدہ دا وتولی ہوئی سورت دا خوانچی نو دا پاک دا خوانچی دا ذکر دے نو ذکر اللہ پاک ذکر دا سورت انتخاب سورت بقرہ بقر ہوئی ہوئی تا بقرہ ہوئی ہوا تا لیکن دا ہوا واقع دا ذکر دیتا بقرہ ہوئی دا سورتون اب سن اشنا رمت دا مقبل سرا او ساجیبہ مفسرین ما بہار دعا کے ٹول کلک یادول مجھے تاسو پاکی گورے چھ دا مفسرین پاکی زیاد کما او بیا دا قرآن کریم دا آیات ترجمہ بالحدیث و دا محدثین پاکی رادار کما نو دا غدبو نقطی زمان دا دماغ و تدیر خوشحال شی چھ اللہ دا مفسرین علم خیر ورکیو دی محدثین علم دی ملاڑے ہوئے ناشنا ربط دا مقابل سر برابرے دیری خوارے کڑی دی دیری خوارے کڑی دی دیری خوارے کڑی دی جی موکتی نشوتا آگی خوارے دی کڑی قوم دے قوم زمانہ دے جبریل علیہ السلام راوے خوان چرا روانہ دے میدان کی ولارے دعا شویدہ زیم چی دعا دعاوی ولی باشی برین خزینہ ولی با اللہ تعالی جل جلالہ رحمت و برکت لنازلینا خوشی عیسیٰ علیہ السلام دعا کلا ایک دم مزیدہ خوان چرا روانہ دا خوان شدا برم تیور یزدا لان دیور یزدا برور یزدا لان دیور یزدا بس کی خوان شدا روانا عیسیٰ علیہ السلام مبارک تماشکی قوم مرتولا نارین ولادی زنان ولادی مشومان ولادی حواریین ولادی خوان شا مزیدار رانا مزیدار خوان شا رازی وچی رو رسیدہ رو رسیدہ رو رسیدہ مزرہ کشوا عیسیٰ علیہ السلام چی دا سیو کتا دو دا دیر خوشحالے دا وجینے دا سے اسمان تو کتو پا جڑا شا اچھا کہ من ساتھ دعاو کی او دا دعا قبولی شنو خودے توی خدایا تا زمان پا دی خلبانی دا دولا کار زمان کے زمان دا خلا اما پا دی شبا عیسیٰ علیہ السلام بھی خدا احساس تکنا احساس خبر دا عقیدہ احساس کا چھ خدای کو نظر دیر کمزوری میں خدا زمارے نیجے بھی سون الوی خاطر رکھا ہمارے نیجے بھی تا سون الوی خاطر رکھا خدایا سلام اللہ فانی فتح بابا جی مبارک ہوئے وہی چھ ہر کلا عیسیٰ علیہ السلام مبارک دا نقش وقت اللہ یکدم عیسیٰ علیہ السلام اللہ تب سید بانے پریوتلو دیتا سیدِ شکر ہوئی سبحان اللہ